السلام عليكم خوتي يا الزلفلون، ومرحبا بكم في قناتي وقناتكم شيري فلوج دي زاد. رجعنا لكم فيديو جديد. بدي اليوم رانا في باريس، واليوم طلعنا باش نشوفوا ام ديال ايميلي. دونك هي اول مره امي راح تشوف ام تاع ايميلي، وما على باليش كيف راح يكون اللقاء. اليوم نشوف الام الجزائريه تلتقي بالام الفرنسيه. Alors maman, tu penses ça va être comment la rencontre? Je sais pas. Normal. Normal. Là les amis, regardez ces cavignots. Allez, la maman algérienne va voir la maman française. Je suis inoubliable, oui effectivement. La rencontre, la fameuse rencontre. Ah, je savais pas que vous avez un ascenseur. Bah on est moderne donc c'est un peu cher. Hey, salut. Salut toi. Bienvenue. Bienvenue. Oh mon cœur. Coucou. Salut, ça va? Oui. Les mamans d'abord. C'est la, c'est, oui, mamans. C'est la rencontre des mamans ça. C'est l'unification. Ça c'est un moment. Ça c'est un moment. On va pas oublier ce moment là. La France et l'Algérie réunies. Moi aussi. Bienvenue. Voilà la même taille. Là c'est la France et l'Algérie quand ils sont petits. Là, c'est la France et l'Algérie quand ils sont devenus des mamans. Vous faites la même taille, ça fait trop rire. Ouais, en plus, ils font la même taille. Tu sais que les mamans algériennes ramènent tout, les claquettes. Ah ouais? C'est comme si ils sont partent en colonie. Ils ont tout avec eux. Rien ne manque avec les mamans algériennes. Bah moi, j'avais prévu les chaussures au cas où. Bah ouais, ouais. Merci, ouais. Quand même. Chouf, ouais, j'ai pris la homme d'Yel Emily. Adé la rose. Éternel. Éternel, ouais, éternel. معناتها تبقى هكا. على باليش واش من برودوي داروا لها بصح باسك على بالها يما تولي للجزائر. دونك شراتها هذه لا روز ويما جابت لها ان كولي تاع عنده السين هذيك تاع الامازيغ هنا وثاني انغورمات. دونك نوريها لكم. تري جولي. فوالا. سا سي الكادو دو ما مير. Et puis là, ça. Et bien sûr, le signe kabyle. Là, c'est bon, t'es devenu un kabyle. Bah oui, voilà. On est tous des kabyles. Ouais. Ici. Voilà, tête de veau. Tous des kabyles ici. Oh, c'est pas joli, tête de veau. Tête de veau. Il est passé où? Il est où ton signe kabyle? Il est derrière. Je l'ai vu tout à l'heure, il était là. Il s'est caché, ouais. Là. Ah, خلاص, اخوتي, خلاص. اخلاص. هذه العائلة الفرنسية خلاص ولات جزائرية. خلاص. طاك بيبيت. هيا دوكا نروحو ناكلو. Alors maman Joël, tu nous as préparé quoi? Déjà ça sent la patate. Oui, les pommes de terre et ouais. Le poulet avec des courgettes et des. Ah, d'être un plat algérien. Moi je connais pas ce plat. Je sais pas si j'ai réussi, mais bon. Ah, il s'appelle comment ce plat? Je sais pas le nom. Mmh. J'ai noté la recette mais pas le nom. Bon, elle est officielle, mais chikchouka, parce que chikchouka, c'est le bsel et tomate. Ça, elle dit qu'elle a un scalop. كورجيت غورجيتا و لاصوص مع البطاطا كوتي. انا خالتي ما نعرفش هذه لا ريسيت الجيريان، قولوا لي في التعليقات اذا تعرفوها. قلنا يما وشنو هذا البلا الجيري؟ انا ما نعرفوش. جاردينيي. وكيف نقولوا لها في الجزائر جاردينيي؟ داكور. انا خالتي ما نعرفش هذا البلا. Non, on a l'habitude de dire jardinier parce que. Ah ouais, c'est des légumes. Ah oui, avec le plat. C'est des légumes ou faire des patates en qta. Frites omelettes, comme merci. Ouais, Emily, tu aimes frites omelettes de l'Algérie? Les frites omelettes de l'Algérie. Emily, tu viens à toi? Je sais pas où tu viens. Allez, chauti, donc on va manger. بسم الله. دوكا خاوتي كي خلصنا كلينا دوكا نروحو نشربو لاتاي بالقاطو اللي جبت لها يما. هذا القاطو تراديسيونيل. جو كوني كان سول قاطو ايسي مقروط. انا بقلاوه باردون. هذا بقلاوه سي بان كون دو غازيل سا ان بو ديغيزي. وا وا تي فور كيل تشارك. حنايا نقولو تشارك طونا سي با ماشي تشارك مي سا مامون ماشي مشوك. انا ماشي تشارك تي سور ماشي تشارك. اه وي باسك قرن لي كون دو غازيل. حنايا هنا في الكور يقولوا كون دو غازيل. حنايا كاينين اللي قالوا
ايه احنا لي كون دو غازيل كاينين لي يقولوا تشارك مي ايه كاينين لي يقولوا تشارك كاينين لي يقولوا كيما الكور كور دو غازيل قرون قرون الغزلان ولا كشفيت كي درت فيديو هذاك تاع تاع المأكولات الجزائريه كان هناك هذا الكاطو وقلت لكم في التعليقات كيف نعيطوا له في البلاد قلت له تشارك دونك هذه نشفع عليها مامون جوال كي تاس لي كاطو تراديسيونيل Alors ils sont bons? Très bon. Ouais, c'est ça. Ah, ouais, le gâteau, c'est ça. Ah, tu vois bien. Ah, ça, il m'a dit que les gens ne sont pas en train de se faire. Les gens qui ont fait ça, ils ont fait ça. Ah, le gâteau, c'est ça. Ah, ça, c'est chocolat. Ah, c'est bon, c'est bon. C'est bon, c'est bon. C'est bon. انا رجعت لكم جماعه الخير ثانيه راهي تشرب في القهوه ايميلي ما خلتناش نرقد العشيه تونيز تونيز ا باليسي دورمير كنت اون تران كريي مع صباح ربي احنا وري لكم شويه الباركون ديالها عليك هنا رانا في البليسي روبنسون في لي هود سان راهي مدينه قريبه لباريس يعني تشدو 20 مينوت الاروار الناس اللي تعرف المدينه ولا بونليو باريزيان 20 مينوت تروح لباري وبالك هذه العشيه نروحوا لباري ديروا كاش فيديوهات اخرين باسكو اذا شفتوا خاوتي كي درت الفيديو قارنت بين الاسعار في مارسيليا والاسعار في الجزائر وقلت لكم اذا هذيك الفيديو لحقت 100 لايك راح ندير لكم مقارنه بين اسعار هنا في باريس نروحوا المحل اكبر محل غالي هنا في باريس ونقارنوا شويه لي برودوي دوكا اللي خرجنا من الدار راحوا لمدينه باريس حوسوا شويه نوري لكم به هذاك المحل اغلى محل في باريس نوريكم الاسعار يما عجبك شويه الحال ولا شويه ولا دوك لي نشوفوا لا في الدار في الدار بيا كسرتو اي بيان اي توا مامون جويل elle était comment la rencontre elle était bien ah bah oui très sympathique très sympa ouais mais j'ai remarqué on a bien papoté ce matin ah ouais صحتكم Et j'ai remarqué qu'ils ont le même caractère un peu avec ma mère. Je te l'ai dit, ça fait un mois que je te répète qu'elles sont les pareilles les deux. On a arrivé à la plus grande ville de Paris. Nous allons vous montrer un peu les prix. Nous allons vous montrer les prix de l'Azhar et les prix de l'Azhar. Je vous dis que c'est très cher, très cher. Donc, on est rentré dans le dos. On va voir un peu. On monte, on monte. انا طلعنا لفوق يا كون او ايميلي يا لي فاموس بوتيدو فاموس بوتيدو علي اون فا فوار هادو القراعي تاع الماء الوغ الوغ واش عندنا هنا هادي فلور دو سيل دو ليل دو ري 14.80 هذا الملح دير 14.80 هيا ورينا ايميلي واش عندنا بون هذا خوتي شراب هذا خطينا هذا مش تاعنا قرعة ماء 9.90 اوت سورس دو مونتاي زعما قال لك تاع الجبل دير نافورو اخويا بزاف غالي صاحبي نافورو بزاف هادي ثاني قرعه ما دير نافورو 50 غان تاع جوفا واه تبان تبان اون ديري اون ديري شراب تو سي بوركو ايل سون اوسي شير بوركو ايل سون شير ايميلي باي اون ريغار سي سي واه سي نو كي فيان ديزيل فيجي فيجي اي وي تو نو تروبيكال واه مي اي نورمالمون ابري ريغاردي سا Ouais. Ça c'est une eau qui vient de Suisse, tu vois. Ouais, mais ça change quoi? L'eau reste de l'eau. Bah ils disent qu'il y a des trucs dans l'eau qui sont mieux. Et ouais. Il y en a qui viennent. C'est quoi, Émilie? De l'eau pétillante de miel. Et ça coûte combien? Ça coûte 8 euros. 8 euros? Ouais. Ça, une petite, c'est 8 euros. D'accord.
هذيك هي. سي كوا ايميلي؟ سا سي دو لو نوار. regarde دو لو نوار؟ اه يا دو شاربون دو. اه وي؟ اه الماء اسود. سي دو لو ديتوكس. داكور. سي نوار. جو با. بيزار. انا جامي شفت الماء لونها اسود. نورمالمون كي تشوف الماء لونها اسود ما تشربش. بصح هنا قال لك الماء. سا سي كوا؟ كيف كيف هاوليك هاوليك كيف جا هذاك الماء اسود. هادو قرارات تاع سيرو بالك. هذا سيرو تاع سيترون, هذا سيرو تاع غروناد. شحال يدير؟ 9.90 يورو. هذا خوتي الكبده ديال الكنار دير 99 يورو. الله يبارك. وهذه دير 80 يورو. بزاف غالي هنا. انا شفيت شريتها ديجا فوا تاع كنار حلال, شريتها عند واحد بوشي في مارسي, شريتها 25 يورو. باش تقارن يعني لي بري بين المحلات العاديه وهذا المحل. هنا عندنا سومو, سومو فيمي 28 يورو. ام بلو وافير هذه دير 48 يورو. الله يبارك. في مارسي تلقاه 10 يورو ولا ماكسيموم 15 يورو. كروبات يديروا 14-25. وعندكم يعني سي دي شوا باغ اكزومبل هادي يديروا 17 سا ديبون لا كاليتي. ميلي جو تي رابيل لو فوا غرا كون اشتي شي البوشي 25 يورو. نو 20 يورو. فوالا 20 يورو. لا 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 تروفي ا كومبيان؟ 99 يورو. حسب تقدر تقول 2 ملايين. 2 ملايين تاع ديالنا. هادي شيبس بالشامبينيون على تروف, شامبينيون نوار. شحال يدير؟ 4.95. رانا في الريون ديال الشيكولا. عندكم هادو كافي نوازات بشيكولا 21.95. هادي 8 يورو. هادي 21 يورو. كاينين تاني هنا صافا رخصين هنا شوية انفا بارابور لي بري المحلات الاخرى ماشي رخص. هذا 3.10 3.10 3.50 4.50. ليند شحال دير؟ 2.20. اخوتي لوغا شحال دير؟ 8.50. واش رايك في لي بري هنا في هذا المحل؟ لي انا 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 بارابور يعني المحلات اللي شفتهم هنا لي غالي. باغ اكزومبل تلقى حاجه في محل نورمال يدير 2 يورو, هنا تلقاه بلوس تلقى 6 يورو باغ اكزومبل. وخاوتي هذه لا كونفيتور شحال دير؟ 18.20. كونفيتور تاع ابريكو تاع المشمش. كنشوفوا البيض شحال يدير هنا. عندكم 4 حبات تاع البيض شحال يدير؟ 5.90. الله يبارك. يعني مام في البلاد دوكا البيض جا غالي شويه ثاني في البلاد. او خرجنا من هذاك المحل خوتي باسكو حوزونا قالوا لنا ممنوع تصوروا لتما. دوماج روزمو يعني صورت هكا شويه وريت لكم شويه الاسعار هناك. شفتوا الاسعار كيفها؟ دوكا رانا عند محل تاع القهوه قريب لي شونزيليزي, ناكلوا شويه هنا بعد نديروا لي فوتو في لي شونزيليزي مع يما ام تاع ايميلي. غنوري لكم شويه. الوغ انا كوا لا ايميلي سا سا سابيل جاردان داتلاس. هذا اسمه جاردان تاع جاردان داتلاس حديقه الاطلس. هذا قهوة كابوتشينو على الروز. كرواسون بالورز معروف هنا في باريس. هذا سان شوكولا شو؟ سان كافي لاتي على بيستاش. اه وي اه بون ابيتي الوغ ايكالتوا. ونوري لكم الجانب المظلم تاع باريس, مدينة بوبال والاوساخ. شوفوا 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 لي بوبال بارتو خوتي. شوفوا شوف هذا فقط باسكو عند كان هنا لا كراف تاع لي بوور. دونك ها لي بوبال بارتو.
هكاو ويجي واحد قوري يلعب لها لك يقول لك حنايا القور حنايا هكا حنايا هكا شوفوا ها لي بوبيل بارتو ميم في لي شونزيليزي تلقاو لي بوبيل ها شوف ها ايما ايما شفتي لي بوبيل بارتو في باريس ها قلت شفتي لي بوبيل بارتو في باريس هكا هكا من بعد يجي لك واحد قوري يقول لك حنايا انتوما انتوما المسلمين موسخين انتوما هكا شوف شوف سورتو اكوتي دي لي زوتيل لي ريستورون ما دوكا نروحو لي شونزيليزي نوري لكم لي شونزيليزي ثاني موسخه لي بوبيل بارتو ما تقدرش ميم با تجوج ها لي بوبيل بارتو هاي ليك مدينة الأوساخ باريس فوالا خوتي رانا وصلنا الى نهاية الفيديو ان شاء الله عجبكم هذا الفيديو وعجبكم هذا الفلوج نلتقي في فيديو جديد يلا بيس